اسلام عليڪم ناظرين ڌرتي ٽائيم نيوز آن لائين سان گڏ آئون آهيان عمران علي گوپانگ خبر شامل ڪيون ٿا بيورو چيف سکر عاطف شاهه جي مطابق روهڙي ريلوي اسٽيشن تي ڊرائيور يونين آف پاڪستان جي مرڪزي صدر عبدالغفار چانڊيو جي يونين سکر ۽ روهڙي جي عهديدارن ۽ ميمبرن جن ۾ مرڪزي ايڊوائيزر غلام عباس ڊويزن سکر جي چيئرمين استاد ٻڍل روهڙي چيئرمين اصغر چوهاڻ روهڙي صدر بهادر ڦلپوٽو، نائب صدر شاهد حسين ٻرڙو، جنرل سيڪريٽري نور حسن ميراڻي، نائب صدر شڪارپور نور پنهيار، شاهنواز عمراڻي، عبدالله مدتلو، بهال ميراڻي، لکمير آريجو، عابد ميمڻ، ڪاشف ڀٽو، استاد مڇو، گل محمد عرف گلو ميراڻي، سعيد مدتلو شاندار استقبال ڪندي گلن جي ورکا ڪئي. ان موقعي تي اڳواڻن ۽ ميمبرن کي روهڙي ريلوي ٽيڪسي اڏي تي ميزبان صدر روهڙي بهادر ڦلپوٽو، نائب صدر، چيئرمين جنرل سيڪريٽري چانهه پاڻي جو بندوبست پڻ ڪيو ۽ ميزباني جا فرائض سرانجام ڏنا. ڊرائيورن سان ناجائزي تي ته ان جو ازالو يڪدم ٿيندو، پوري پاڪستان ۾ تنظيم کي مضبوط ۽ مستحڪم ڪيو ويندو.